بسم الله الرحمن الرحیم. نن زمونږ د الطریقة العصریه 25 نمبر سبق ته الدرس الخامس کې ان شاء الله نن مونږ تمرین کوو. الدرس الخامس معنی را پنځم درس په پنځم درس کې نن مونږ تمرین مشق ته وای مشق حل کوو. نو اول سوال مونږ لرا کړی وای دی الفاظ سره یا ضمیر متکلم ولګوي، دی الفاظ سره یا ولګوي. نو یا به مونږ له یو جمله راکړي هغې سره به مونږ یا لګو. د یا معنی د زما، د یا معنی سره زما. هذا معنی د دا، رأس معنی د سر، دا سر دی. هذا رأس دا سر دی. اوس په دې سر دی سره ولګي چې دا زما سر دی. هذا رأس معنی د دا سر دی. هذا رأسی دا زما سر دی. یا متکلم ور سره ولګوه هذا رأسی دا زما سر دی. هذا وجه، هذا معنی د دا، وجه معنی د مخ دی. ٹھیک شو؟ هذا وجه دا مخ دی. اوس به ته هذا وجهی دا زما مخ دی، یا به ور سره ولګي. نو دی وجهون سره به اوس یا ولګي. هذا معنی د دا، وجهی زما مخ، وجهی زما مخ دی، دا زما مخ دی. هذا انف، هذا دا انف پوزه ده. هذا انف دا پوزه ده. هذا انف دا پوزه ده. اوس په دا زما پوزه ده، نو زما د پاره به ورسره یا ولګي. هذا انفی دا زما پوزه ده. هذا انفی دا زما پوزه ده. دا یا ضمیر متکلم چې ده که نه، دا به همیشه بل اسم سره لګي، دا ځان له نه راځي، بل اسم سره به لګي. نو دا یا د ځان نه مخکې حرف باندې زیر غواړي. دا انفن دی. نو چې کله دې سره مونږ یا لګو نو د دې نه به دا تنوین ختم شي، په دې فا باندې به زیر ولګي، نو انفی به شي. ٹھیک شو؟ نو هذا انفی دا زما پوزه ده. هذا فمن، فمن فم خولې ته وایي، خولې ته. دا خوله چې ده خوراک چې پې مونږ کوو دې ته خوله وایي، دې خولې ته فم وایي. فمن، فمن. هذا فمن دا خوله ده. هذا فمن دا خوله ده. اوس په دې فمن سره یا ضمیر متکلم ولګي، نو هغې معنی به شي دا زما خوله ده. هذا فمی دا زما خوله ده. هذا دا فمی زما خوله ده. هذا فمی دا زما خوله ده. اوس ګورئ هذا قلب، هذا قلب دا زړه دی. هذا دا قلب زړه دی. هذا قلب دا زړه دی. هذا قلب دا زړه دی. هذا قلبی دا زما زړه دی. یا ور سره ولګوه، یا ضمیر متکلم والا ور سره ولګوه. یا ضمیر متکلم معنی ده زما. دلته کې ورته زه لیکمه د دې یا معنی سره زما. نو هر یو اسم سره یا لګوه، بس هغه به د هغې معنی به شي دا زما دی. هذا دا قلمی زما قلم، کتابی زما کتاب، غرفتی زما کمره. ٹھیک شو؟ انفی زما پوزه، قلبی زما زړه. هذا قلبی دا زما زړه دی. هذا دا قلبی زما زړه دی. هذا دا قلبی زما زړه دی. ٹھیک شو؟ لسان جبې ته وایي. هذا لسان، هذا لسان دا جبه ده. هذا لسان دا جبه ده. هذا لسان دا جبه ده. اوس وایه دا زما جبه ده، نو لسان سره به یا ضمیر ولګي. هذا لسانی دا زما جبه ده. هذا لسانی، هذا دا، هذا دا لسانی زما جبه ده، زما جبه ده. هذا صدر، هذا صدر، صدر سینې ته وایي، سینې ته. هذا معنی ده دا، صدر سینه ده. هذا صدر دا سینه ده. هذا صدر دا سینه ده. اوس وایه دا زما سینه ده، نو صدر سره به یا ضمیر ولګي. هذا صدری دا زما سینه ده. هذا صدری دا زما سینه ده. هذا صدری دا زما سینه ده. هذا بطن، بطن خېټې ته وایي. هذا بطن دا خېټه ده. هذا معنی ده دا، بطن معنی ده خېټه ده. هذا بطن دا خېټه ده. هذا بطن دا خېټه ده. هذا بطن دا خېټه ده. اوس وایه دا زما خېټه ده. هذا بطنی، هذا بطنی دا زما خېټه ده. هذا بطنی دا زما خېټه ده. اوس وایه هذا ظهر، ظهر ملا ته وایي، ملا. هذا ظهر دا ملا ده. هذا ظهر دا ملا ده. هذا معنی ده دا، او ظهر معنی ده ملا ده. اوس وایه دا زما ملا ده، نو ظهر سره یا ضمیر متکلم ولګوه. هذا ظهری دا زما ملا ده. هذا ظهری دا زما ملا ده. هذا جلد دا سرمن ده، سرمن. جلد، جلد. هذا جلد دا، هذا دا جلد سرمنده. هذا دا جلد سرمنده. اوس وایه دا زما سرمنده. هذا جلدی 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 دا زما سرمنده. اوس وګورئ دې الفاظو سره مونږ یا ضمیر متکلم ولګي. اوس که دې سره ته کاف ضمیر زبر والا ولګي، نو سړي ته به وایي چې یاره دا ستاسو. هذا رأسک،
هذا رأسي دا زما سر دی، هذا رأسک دا ستا سر دی، او که ښځې ته وایې چې ستا سر دی نو هغې ته به وایې هذا رأسکی دا ستا سر دی. هذا وجه دا مخ دی، هذا وجهي دا زما مخ دی، هذا وجهک دا ستا مخ دی، هذا وجهکی دا ستا مخ دی. وجهک سړي ته وایي او وجهکی ښځې دپاره. نو دغه شانتې به دې سره کاف ضمیر متکلم والا دا کاف ضمیر مخاطب مذکر والا مو لګې او کاف ضمیر مؤنث مخاطب والا به ولګې. نو انشاءالله هغه به مونږ په را روان درس کې کوو. نو را روان درس پر اجازت غواړو. هذا هو المرام والله اعلم بحقیقة الكلام.